بس ایں کتھے ڳیا ودے؟ میں تاں سویر دا تہاکوں ویسے لبھدا ودا ہامی۔ آؤ گھر آؤ، گھر آؤ، آؤ ویسے گھر آؤ، گھر سݙیندے پئین۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ ٻہوں ہک افسوس دا واقعہ جیڑھا کل تھئے، ساݙے قائد محبوب میاں سجاد حسین پیرزادہ صاحب میرے والد دے ٻہوں خاصے ہی بھائی ہن، کیونکہ ہک قریبی جیڑھا ہوندا نا، اس بندے نے کݙاہیں میرے والد صاحب کوں ورکر کائنی سمجھا ہویا ہئی، اس نے اپݨے ہی قریبی ہی دوست سمجھا ہویا ہئی، قریبی ہی بھائی سمجھا ہویا ہئی۔ جیویں سکا بھائیاں جتنا پیار ہوندا نا، اس بندے نے میرے والد صاحب نال بھائیاں جتنا ہی کردار ادا کیتا ہے۔ لیکن اے ݙیکھ لو کہ میرے والد صاحب خود وی بیمار ہن، انہاں دی تساں اوندے نال ویڈیو ݙٹھیاں ہوسن۔ اے ݙیکھ لو کہ او پورا ضلع بہاولپور دے وچ، بہاولپور کول رکھ تے حاصل پور تک اس بندے نے کسے نال ہجھ نال کݙاہیں وی ڳالھ کونی کیتی، لیکن اس بندے نال نا ویسے ہی اوندی خصوصی محبت ہئی۔ بس جیڑھے ٹرݨ والے ٹر ڳئے، لیکن اساں علی عباس پیرزادہ صاحب دا نے، اللہ پاک اوندی، میاں سجاد حسین پیرزادہ صاحب دی قبر تے ہزاراں نہیں کروڑاں رحمتاں عطا فرماوے۔ بس اساں دعا ہی کر سکدے ہیں۔ میرے والد صاحب دی خود دی وی طبیعت خراب ہوندی ہے۔ میں ہݨ وی چکر لایا، میں ایویں نکلدا پیا ہمی دکان تے، تے میں ݙٹھا، میں کہ میں گھر پچھیا کہ والد صاحب کتھے ہن؟ انہاں کہ والد صاحب نا کوئی پتہ نہیں کتھے ہن۔ لیکن میں ایویں، میرا ہک چھوٹا جیہا باغیچہ ہے، تساں ݙٹھا ہوسی، جیڑھا ہک چھوٹا جیہا باغیچہ لایا ہے ایویں۔ لیکن میں اس باغیچے چ آیا تے امباں شمباں کوں چیک کرݨ واسطے، لیکن ݙٹھے تے میرے والد صاحب ہوری نا کہ نبواں دی ٻوٹی نال نا اتھائیں کھڑے ہن۔ میں کہا آپدے اکھیں، بھرا دی وجہ توں آنسو اکھیں چوں کینی مکے، کیونکہ او ساکوں نہیں، پورے وسیب کوں ہی ادھورا کر ڳئے، پورے وسیب دا ماݨ ترٹ ڳئے، لیکن ساکوں اوندے تے بڑا ماݨ ہئی۔ میرے والد صاحب نال اوندی ویسے ہی خصوصی محبت ہئی۔ اے نہ آکھو کہ او ورکر دی وجہ توں، کوئی پارٹی بازی دی وجہ توں نہیں، علیحدہ اوندی، اس نے جتنی میرے والد صاحب کوں اس بندے نے عزت ݙتی ہے، اس بندے نے اتنی عزت ݙتی ہے کہ اس بندے نے اپݨے کسی بھائی کوں، کسی ورکر کوں عزت کوئی نہیں ݙتی، جیڑھے اس بندے نال اوندے خصوصی لاݙ ہن، خصوصی پیار ہئی، ٻہوں ہجھ نال پیار کریندا ہئی۔ ہک ہوندا لالچ نال پیار، کوئی لالچ نہیں، بلا جھجھک، جیڑھے ویلے دیرے تے ونڄوں تے او موسٹ welcome تے خوشی خوشی ملݨا، خوش مزاج نال۔ اس بندے نال جتنا او پیار ݙکھا ڳئے نا، تساں پوری تحصیل دے وچ تساں ݙٹھا ہوسی میرے والد صاحب نال اوندی ٻہوں ہجھ والی ویڈیو ہئی وے۔ پورے اوندے اپݨے پیج تے وی ویڈیو وائرل تھئی ہے اور میرے پیج تے وی ویڈیو وائرل تھئی ہے۔ لیکن اس جیڑھا کردار ادا کیتا ہے میرے والد صاحب نال، یاداں ہی رہ ڳئیاں۔ جیڑھے ویلے وی کوئی مسئلہ بݨدا ہے، اے بندہ اوندی ویڈیو چیندے تے بار بار اوندی ویڈیو ݙیکھݨ ٻہہ رہندا ہے۔ بار بار۔ میرے والد صاحب دی خود وی طبیعت خراب ہے، خود وی دل دا مریض ہے، خود کوں اٹیک تھیا ہوئے، جھٹکا لڳا ہوئے، لیکن ول وی اوندی ساوے کلہوکا میرے والد صاحب کوں چین کونی۔ میرا والد صاحب جیڑھے ویلے ݙیکھو، اوندی اکھیاں چوں آنسو حالی تک کونی سکے۔ آپدی ہک یار دی وجہ توں، بھرا دی وجہ توں، لیکن ٻہوں پریشان ہے۔ اللہ اوندی قبر کوں جنت دا ہک باغاں چوں باغ بݨاوے۔ بس اساں ایہا دعا ہی کر سکدے ہیں۔ اب اساں ایویں کون اسیں؟ بالکل، اللہ سائیں، ونڄ تے اوندی قبر چمنے۔ ہݨ والد صاحب ہوری ویندے پئین۔ ونڄ تے اوندی قبر کوں چمسوں، اتھے دعا کریسوں بس۔ اے ہݨ ویندے پئین، اݙہیں شیخوین ویسن۔ انشاءاللہ میرا اڄ چکر نہیں لڳدا، میرے تے کل لڳسی، لیکن بس دعا ہی کر سکنے ہیں بس۔ اساں ہور تاں کچھ نہیں کر سکنے۔ بس تساں ہی دعا کرو، اللہ خیر کریسی، اللہ پاک اوندی قبر کوں جنت دا ہک باغاں چوں باغ بݨاوے۔ آمین ثم آمین۔